سلام پلیں چاروک و گوشداروکاں، شمئے باز باز منتوار۔ او مرچی واجہ دوست برات واجہ صدیق راہی ءِ یک سونگے ما اوکل کتا بوتا۔ السلام علیکم منی مہروانیں چاروک و گوشداروکاں، ہر ہند و دمگا ئے وش و سلامت بات ئے۔ من شمئے کستر واڈیلا بلوچ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا اپڈیٹ دیاں شاہجان داؤدی اور صدیق راہی ءِ یک ویڈیو کلپے ءِ بابتا۔ شاہجان داؤدی اور صدیق راہی ءِ یک ویڈیو کلپے سوشل میڈیا ءَ شنگ و تالان ایں۔ آ وتی ویڈیو ءِ تہا یک سونگے ءِ بابت ءَ گپ و تران کنگ ءَ آں۔ آ اے ویڈیو ءِ تہا کجام سونگ ءِ بابت ءَ گپ و تران کنگ ءَ انت؟ بیائیت چاریں ہمے ویڈیو ءَ۔ ویڈیو ءِ چارگ ءَ پیسر گوں شما ریکویسٹ ایں، انگت اگاں شما منی چینل سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے اور گیش ءَ چہ گیش لائک و شیئر بکنے تاں۔ سلام پلیں چاروک و گوشداروکاں، شمئے باز باز منتوار۔ او مرچی واجہ دوست برات واجہ صدیق راہی ءِ یک سونگے ما اوکل کتا بوتا۔ انشاءاللہ چیزے روچا رند شمارا دست کپیت، امجد رحیم ءِ جوانیں پربندے۔ او گوش بدارت، گوشدارگ کرزی۔ او صدیق راہی ءِ چینل ءَ سبسکرائب بکنے، وشی وشی کمنٹس بکنے، شمئے باز باز منتوار۔ اچھا، پلیں چاروکاں، شما سجناں پیسر صدیق راہی ءَ پر مہر سلام۔ منی و شاہجان بھائی ءِ ڈویٹ سونگ ءِ فائنل اوکل بیتا، مرچی اسٹوڈیو، بلوچ اسٹوڈیو ءَ ما نشتگیں اور انشاءاللہ عنقریب ریلیز بی۔ اور بچارے تی صدیق راہی آفیشل ءَ بروے تا، انشاءاللہ ہمودا ریلیز بیگے، اپلوڈ بیگے، عنقریب انشاءاللہ شمارا یک شریں رزلٹ دیں۔ بلوچ قوم زندگ بات۔ گلیں چاروکاں، شاہجان داؤدی اور صدیق راہی ءِ اے سوت ءِ گوشدارگ ءِ واستہ صدیق راہی آفیشل یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے تاں۔ صدیق راہی ءِ آفیشل یوٹیوب چینل ءِ لنک شمارا ڈسکرپشن ءَ دست کپی۔ من امید کناں اے کسانیں ویڈیو شمارا دوست بیتا۔ دگہ نوکیں اپڈیٹانی واستہ منی چینل ءَ لائک و شیئر سبسکرائب الم بکنے تاں۔ سلامت بات ئے دوستاں، دگہ یک نوکیں ٹاپکے ءَ گوں ملیں، دگہ یک نوکیں اندازے ءَ۔ اللہ ءِ میارے۔